ناظرين ڀان سيد آباد شهر جي ريلوي ڦاٽڪ واري علائقي ۾ جوابدار پاران معصوم نينگر نادر علي سان مبينا بدفعلي. ڀان سيد آباد شهر جي ريلوي ڦاٽڪ واري علائقي ۾ جوابدار پاران معصوم نينگر نادر علي سان مبينا بدفعلي ڪئي وئي آهي. نينگر نادر علي جي والد اصغر پاران ڀان ٿاڻي تي واقعي جي رپورٽ داخل ڪرائي وئي پر پوليس جوابدار کي گرفتار ناهي ڪيو. نينگر جي والد اصغر لغاري جو چوڻ آهي ته لکمير هالي پوٽي منهنجي پٽ نادر علي کي نشي آور گوريون ڏئي بدفعلي ڪئي آهي، منهنجي پٽ جي بدفعلي بعد حالت انتهائي خراب آهي. ڀان پوليس بدفعلي واقعي جي اين سي رپورٽ داخل ٿيڻ باوجود به بااثر جوابدار خلاف ڪارروائي ناهي ڪئي. نينگر جي والد اصغر لغاري I G Sindh, D I G Hyderabad, S S P Jamshoro کان واقعي جو نوٽيس وٺي انصاف فراهم ڪرڻ جو مطالبو ڪيو آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीना कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370788 6, 033370251 6, Talib Hussain 03171310960।